ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار! ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ قەرەللىك تور سۆھبىتىگە خوش كەلدىڭلار. مەن مۇكەررەم قۇربان. بۈگۈنكى سۆھبىتىمىزدە دىياسپورادا ياشاۋاتقان ئۇيغۇر ياشلىرىمىز ئىچىدە ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان ياكى باشقا كەسىپتە ئىشلەۋاتقان، باشقا كەسىپ بىلەن شۇغۇللىنىۋاتقان ياشلىرىمىزنىڭ ئۆزىنىڭ شۇ كەسىپلىرىدىن باشقا يەنە باشقا كەسىپلەردىنمۇ نەتىجە قازىنىپ، ئۆزىنى يېتىلدۈرۈپ كېلىۋاتقان ياشلىرىمىز خېلى كۆپ. بۈگۈنكى سۆھبىتىمىزدە شۇ ياشلاردىن بىرى بولغان ئىستانبۇلدا ياشاۋاتقان ئىستەمىخان ئىنىمىز بىز بىلەن بىللە. خوش كەلدىڭىز. رەھمەت، ھەدە. بۈگۈنكى بۇ سۆھبىتىمىزدە بۇ ئىنىمىز بىلەن ئۆزىنىڭ تەجرىبىلىرىنى سۆھبەت ئېلىپ بېرىشتىكى مەقسىتىمىز، مۇشۇنداق يېتىلگەن، ھەر تەرەپتىن ئۆزى يېتىلدۈرگەن ياشلىرىمىزنىڭ ئۆزىنىڭ تەجرىبىلىرىنى بۇ يەردە سۆزلەش ئارقىلىق باشقا ياشلىرىمىزغا ئۈلگە بولۇش ۋە ئۇلارنى ئۆز كەسپىدە ۋە باشقا كەسىپلەردە نەتىجە قازىنىشىغا بىر تۈرتكە بولۇپ قالسۇن دېگەن مەقسەتتە بۇ سۆھبەتنى ئېلىپ بېرىۋاتىمىز. سىز ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرغان بولسىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم، يەنە قايتىدىن رەھمەت. مەن ئىستەمىخان سادىق. 1999-يىلى قەشقەر قالىلىقتا تۇغۇلغان. ئۇنىڭدىن كېيىن باشلانغۇچ مەكتەپ تولۇقسىزنى ئۈرۈمچىدە ئوقۇپ، تولۇق ئوتتۇرىنىڭ ئىككىنچى يىللىقىدا 2016-يىلى ئىستانبۇلغا يېنىپ كەلدىم. تولۇق ئوتتۇرىنى بىر يىل ئوقۇغاندىن كېيىن ئىستانبۇل شەھەر ئۇنىۋېرسىتېتىدا قانۇن كەسپىنى قازاندىم. ھازىر قانۇن كەسپىدە تۆتىنچى يىللىقتا ئوقۇۋاتىمەن. سىز مۇشۇ يەرگە كەلگەندىن كېيىنكى تۇرمۇشىڭىزنى ئازراق سۆزلىسىڭىز، يەنى ئالىي مەكتەپ ئوقۇغاندا باشقا بىر كەسىپلەر بىلەن شۇغۇللاندىڭىزمۇ؟ بىرەر نەتىجىلەر بولدىمۇ؟ قانۇن كەسپىنى ئوقۇغاندىن كېيىن مەكتەپكە كىرىپ تۇنجى بولۇپ ھېلىقى ئوقۇغۇچىلار كۇلۇبى قۇردۇم بىرىنچى يىللىقتا. چەت ئەللىك بالىلارمۇ جىق بولغاندىن كېيىن بىرلىشىپ كۇلۇب قۇردۇم. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى يىلغا چىققان ۋاقتىمدا باشقا بىر ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدىن ئاچچىق ئۆگرەتىمدىن سىياسەت بىلىمى ۋە خەلقئارا مۇناسىۋەت ئوقۇۋاتىمەن ھازىر، ئۇنىڭ ئۈچىنچى يىللىقتا. ئۇنىڭدىن سىرتقا ئىشتە ھېلىقى پروجېكتلار بولسۇن، پروجېكت يېزىپ ئۆزۈم بىرەيسەل بولۇپ يا ئۇيغۇر ياشلارنى نېمە قىلىپ، تۆت-بەش بالىلار بىلەن گۇرۇپپا شەكلىدە بولۇپ پروجېكت يازدۇق. ئامېرىكىدىكى بەزى ئىنسان ھەقلىرى فوندېيشنلاردىن فوند ئېلىپ دېگەندەك پروژېنى قىلدىم. ئۇنىڭ سىرتىدا ياۋروپا بىرلىكىدىن پروجېكت يېزىپ، ئۇنىڭدىن فوند ئالدىم. ھازىر شۇ مەكتەپنىڭ سىرتىدا پروجېكت يېزىپ، شۇ ۋەتىنىمىز توغرىسىدا بولسۇن، شۇ ياشلار توغرىسىدا، ئاساسلىق ياشلار توغرىسىدا پروجېكت يېزىۋاتىمەن. مۇشۇ پروجېكتنى قىلىشقا قانداق بىر تۈرتكە بولدى سىزنىڭ بۇ ئىشنى قىلىشقا؟ مەكتەپتە بىرىنچى يىللىقتا ئوقۇۋاتقان ۋاقتىمدا مەكتەپتە پروجېكت يېزىش دەرسى بارتتى. سېچمەن دەرسى، خالىغانلار ئېلىپ، خالىغانلار ئالمايدىغان. مەن قىزىقىپ ئەپ باقاي دەپ ئېلىپ نېمە قىلسام، مۇشۇ پروجېكت ساھەسىدە بەك ھېلىقى نېمىلەر باركەن، بەك ھېلىقى ئىلگىرىلەيدىغان بەك ھېلىقى بوشلۇقلار باركەنتۇق. مۇشۇ ئۇيغۇرلار نېمە ئۈچۈن بىز نېمە ئىشنى قىلمايمىز دەپ ئاراشتۇرسام جىق يېزىلماپتۇ. ئۇيغۇر مۇشۇ ياشلار توغرىسىدا، ياشلار مەسىلەن بىزنىڭ شەرق ئۆزى بولۇپمۇ شەرقىي تۈركىستان داۋاسى توغرىسىدا. دەرس ئالغاندىن كېيىن مەن ئۆزۈمنى شۇ دەرستىن يېتىلدۈرۈپ كېيىن شەرقىي تۈركىستان توغرىسىدا تۇنجى بولۇپ پروجېكت يازدىم. شەرقىي تۈركىستان داۋاسى توغرىسىدا. ئۇ پروجېكتنى ئامېرىكىدىكى بىر ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشىغا نېمە قىلىپ، فوندېيشن ئاشۇ يەردە نېمە قىلىپ فوند ئالدىم. ئاشۇنىڭدىن باشلاپ ئاندىن كېيىن بىر خىل ئۇتۇق قازانغاندىن كېيىن يەنە نېمە ئىش قىلىپ يازمايمەن دەپ، بالىلارنى توپلاپ، بالىلار بىلەن پەرقلىق گۇرۇپپىلار بىلەن نېمە قىلىپ، بالىلار بىلەن ئولتۇرۇپ، شۇ پىكىر ئالماشتۇرۇپ، 2-3 ئاي شۇنداق ئولتۇرۇپ يېزىپ، شۇنداق نېمە قىلىپ، ھازىر مانا شۇنداق بىللە گۇرۇپپىلار شەكلىدە داۋاملىشىۋاتىمىز. پروجېكتنى قىلغاندا سىز بىلەن بىللە ھەمكارلىشىۋاتقان بالىلاردىن قانچە بالىلار بار؟ تۇنجى بولۇپ باشلىغان ۋاقتىمىزدا ئۈچەيلەن بارتۇق. ھازىر داۋام قىلىپ 9-10 ئەيلەنگىچە بار. ئۇنىڭ سىرتىدىن باشقا بالىلار ئىشلەپ بىزگە ياردەم قىلدى. قانداق قىلدى دەپ، بىزدىن چىققان بەزى بالىلار ئۆزى ئايرىم گۇرۇپپا قۇرۇپ، ئاشۇنداق پەرقلىق گۇرۇپپىلار بىلەن ئاشۇ پەرقلىق پىكىر ئالماشتۇرۇپ، ھازىر ئىككى-ئۈچ تال گۇرۇپپا بار. دېمەك، سىزنىڭ ھازىر شۇ ئۆزىڭىزدىن باشلىغان بۇ ئىشلار كۆپىيىپ، كۆپىيىپ يا باشقا گۇرۇپپىلارغا نېمە قىلدى. سىزنىڭ بىرىنچى پروجېكتىڭىزنىڭ مەزمۇنىنى بىر سۆزلەمسىز، نېمە مەسىلەن؟ بىرىنچى پروجېكتىم شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ قانۇنىي يوللاردىكى، قانۇنىي يوللار بىلەن، قانۇنىي يوللارنى ئاكتىۋىستلار ئۈچۈن قوللانما كىلاۋۇز نېمە قىلغانتۇق، ئەل كىتابى نېمە قىلىپ، قوللانما كىلاۋۇز مۇشۇ داۋا قىلىۋاتقانلارنىڭ مۇشۇ بولۇپمۇ خىتاي قانۇن ۋە خەلقئارا قانۇن جەھەتتە قانداق ئاكتىۋىستلىق بولىدۇ، قانداق ئاكتىۋىستلىق رولدا قانداق تۈرتكە بولىدۇ، قانداق پايدىلىق بولىدۇ دەپ مۇشۇ خىتاي قانۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، ھەم خىتاي قانۇنى ھەم خەلقئارا قانۇن ئىككىسىنى بىر يەرگە ئەكېلىپ، ئىنتېگرە قىلىپ، مۇشۇ داۋا قىلغان ۋاقتىمىزدا بىز ھەر قېتىملىق سىياسەت جەھەتتىن داۋا قىلىمىز، بىز مۇشۇ قانۇن جەھەتتىن مۇشۇ بولۇپمۇ خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنى بولغاندىكىن، خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنىغا قارشى سۇنۇپ تۇرۇپ، نېمە ئىشقا داۋا قىلالمايمىز دەپ، ئاشۇ توغرىسىدا ئەل كىتابىنى ئوقۇتتۇم، كىلاۋۇزنى قىلدىم. سىز مۇشۇ ئىشنى قىلغاندىكىن تەجرىبىلىك بولدىڭىز. ئەمدى سىز باشقىلارنىڭمۇ ئۆزىنى يېتىلدۈرۈش ئۈچۈن ئۇلارغا قانداق بىر تەۋسىيەلىرىڭىز بار؟ باشقىلار چوقۇم بۇنى قىلالايدۇ. قىلالايدۇ، چۈنكى باشتا قارىغان ۋاقتىدا پروجېكت يېزىش نېمىسى بەك قىيىندەك، بەك ئۇزۇن ۋاقىت كېتىدىغاندەك، شۇنداق بەك قىيىن بىلىنىدۇ. لېكىن بىر نەچچە قېتىم نېمە قىلىپ، يېزىپ، ئۆزى قايتا-قايتا نېمە قىلغاندىن كېيىن، ئۇنىڭ بەزى فورمۇلىلىرى بار، ئاشۇنى ئۆگىنىۋالغاندىن كېيىن ھەم دۇنيادىكى، ئامېرىكا بولسۇن، غەرب دۆلەتلىرىنىڭ، مەسىلەن، ياۋروپادىكى بىر مۇنچە ئىنسانلار قۇرۇلۇشلىرىنىڭ مۇشۇنداق پروجېكت، ھەر يىلى پروجېكت نېمە قىلىپ ئېچىپ، شۇ پروجېكت يازىدىغانلارغا فوند بېرىپ، ياردەم قىلىپ، شۇنداق ئىنسان ھەقلىرى بولۇپمۇ بىزنىڭ داۋامىمىز مۇشۇ يەردە بولغاندىن كېيىن شۇ يەردە بەك دەستەكلىرى بار. تىرىشسا، نەتىجە قازىنىدۇ دەيسىزغۇ. سىز بۇ، مۇشۇ پروجېكت كىرگەن، باشلىغان ۋاقتىڭىزدا باشقا بىر پروجېكتلارنى ئويلىماي، ئۆزىمىزنىڭ داۋاسى توغرىلىق ئويلاپسىز. بۇنىڭغا نېمە سەۋەبچى بولدى؟ چۈنكى مەن چىققاندىن كېيىن ئاپام بىلەن ئىككى ئۇكام ۋەتەندە قالغانتى. ئۇنىڭدىن كېيىن چىقىپلا ئۇزاق ئۆتمەي كامپلار نېمە قىلدى، شۇ بىزنىڭ شۇنداق ئاچچىق خەۋەرلەرنى ئاڭلاپ كەتتۇق. شۇنداق نېمە قىلغاندىن كېيىن ھەم ئەتراپىمىزدىن دوستلىرىمدىن بولسۇن، ئاشۇلارنى كۆرۈپ، بىز نېمە ئىش قىلالايمىز دەپ بەك ئويلاندۇق. بىز شۇ قولىمىزدىن نېمە ئىش كېلىدۇ، نېمە ئىش قىلساق مۇشۇلارنى ئەڭ ئازىندىن ھېلىقى، مۇشۇلارنىڭ ھېلىقى خەلقئارادا ئەتراپىمىزدىكى نېمە ئىش قىلىۋاتىدۇ، ھېلىقى تونۇتۇش ئۈچۈن نېمە ئىشلارنى قىلالايمىز دەپ ئويلىشىپ، شۇ مۇشۇ يولغا نېمە قىلساق ھەم ھېلىقى سىستېمىلىق بولۇپ ماڭىدىكەن، ھەم ھېلىقى باشقىلارغىمۇ ھېلىقى ئاڭلىتىش ئۈچۈن تېخىدىن بەك ياخشى ھېلىقى تۈرتكە بولىدىكەن دەپ شۇ مۇشۇ يولنى نېمە قىلىپ، مۇشۇ يولغا كىردىم. ئۈستە سىز مۇشۇ داۋاغا بىرەر تەشكىلاتلار ئۈچۈن بىرەر پروجېكت ئىشلەشنى ئويلاشتىڭىزمۇ؟ مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقتىمدا بەك ئويلاشمىغانتىم، چۈنكى شۇ ياشلارنى ئۆزىمىز نېمە قىلىپ، شۇ ياشتا شۇ بىر گۇرۇپپا ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكىلەرنى مۇشۇ ياشلار بىز نېمە ئىشلارنى قىلالايمىز دەپ مۇشۇنى قىلىشنى ئويلىغانتىم. بەلكى مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن بىزنىڭ ئاشۇنداق دەرنەكلەر، بىزنىڭ ھېلىقى نېمىلەر بولغاندىن كېيىن ئاشۇلار بىلەن تەشكىلاتلارغا كىرىپ نېمە قىلىشنى ئويلىشىۋاتىمەن. ئويلاشتىڭىز، يەنى شۇنداق بىر پىلانىڭىز بار. ھازىر پىلانىم بار. مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن. ياشلىرىمىز ئۆزىگىمۇ پايدىلىق ھەم داۋاغىمۇ، ھازىرقى بىزنىڭ داۋامىز پايدىلىق بولۇپ يېتىلىش ئۈچۈن قانداق بىر تەۋسىيەلىرىڭىز بار؟ ئۆزىنىڭ ئوقۇغان بۆلۈمىدە، ئۆزىنىڭ ئوقۇغان كەسپىدە تېخىمۇ بەك ياخشى ئوقۇپ، ئاشۇ ئەتراپتىكى بالىلاردىنمۇ تېخىمۇ بەك بىر قەدەم بولسىمۇ ئالدىغا ئۆتۈشىمىز كېرەك. چۈنكى بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزدە ئەمەس، باشقا يەردە بولغاندىن كېيىن، ئالغا ئىلگىرىلەشىمىز ئۈچۈن ئەتراپىمىزدىكىلەر مۇشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغانلار بولغاندىن كېيىن، ئاشۇلارنىڭ ئالدىغا ئۆتۈش ئۈچۈن بىر قەدەم، ھەر ۋاقىت بىر قەدەم ئالدىمىزدا بولۇش كېرەك. ھەم ئۆزىمىزنىڭ كەسپىمىزلا ئەمەس، ئەتراپىمىزدىكى بەزى، مەسىلەن، كەلگۈسىدە تېخىمۇ بەك ئىلگىرىلەيدىغان ۋە قىزىقىدىغان كەسىپلەردە، مەسىلەن، ئادەتتە، مەسىلەن، ئۆزىمىز ئۆگىنەلەيدىغان نېمىلەرنى ئۆزىمىز ئۆگىنىشىمىز كېرەك. ئاساسلىق دەم يىغىنچاقلاپ كەلسەك، ئۆزىمىزنى يېتىشتۈرىدىغان مۇشۇ توغرىسىدا ئۆزىمىزنى تېخىمۇ بەك يېتىشتۈرمىسەك، چۈنكى بىزنىڭ دۈشمىنىمىز خىتاي تېخىمۇ بەك ھەر كۈنى ئۆزىنى ئالدىغا قاراپ ماڭىۋەرگەندىن كېيىن، بىز ئۇلاردىن بىر ئادەم بولۇش، ئۆتۈش ئۈچۈن شۇڭا ھەر ئالاندا ئۆزىمىزنى، شۇ ھەر كەسىپ، ھەر جەھەتتە ئۆزىمىزنى تېخىمۇ بەك يېتىشتۈرۈشىمىز كېرەك دەپ ئويلايمەن. شۇ ياشلار دەل قويۇۋەتمەسلىك كېرەك، ئىزچىل تىرىشىش كېرەك. تىرىشىش كېرەك شۇ جەھەتتە. ئەمدى سىز ئالىي مەكتەپتە ئوقۇۋاتىسىز، ساۋاقداشلىرىڭىز تۈرك بالىلار، شۇنداق ئەتراپلىرىڭىزمۇ تۈرك دوستلىرىڭىز بار. سىز مۇشۇ تۈرك ياشلىرىنىڭ بىزنىڭ داۋاغا قىزىقىۋاتقانلىرى بارمۇ؟ سىلەرنىڭ ئەتراپىڭلاردا بىللە مۇشۇ ئىشلارنى قىلساڭلار، ياردەمدە بولىدىغان، يېنىڭلاردا تۇرىدىغان ئاشۇنداق تۈرك ياشلىرى بىزنىڭ داۋالىرىمىزغا قىزىقامدۇ، ياردەمدە بولامدۇ؟ ياردەمدە بولىدىغانلىرىمۇ بار، ياردەم بولمايدىغانلىرىمۇ بار. چۈنكى جىقلىرى ھېلىقى ئۆزىنىڭ نېمىلىرى بولغاندىن كېيىن بەك ھېلىقى تارىخنىمۇ بەك جىق نېمە قىلماي، چوڭقۇر ئۆگىنىپ نېمە قىلمىغانلار بەك ھېلىقى بىلمىگەندىن كېيىن بىزنى دېگەنلەر ھېلىقى بەك نېمە بوپتۇ، بەك ئېچىندۇق، بەك كۆڭلۈم يېرىم بولدى دەپلا ئاشۇنداق ئۆتۈپ كېتىدۇ. لېكىن رەسمىي ھېلىقى نېمە ئىش قىلالايمىز، قانداق ياردەم لازىم دەيدىغانلار يەنىلا بەك ئاز ياشلار ئارىسىدا. مۇشۇلار ئۈچۈن تېخىدىن بەك مۇشۇ تۈرك ياشلار ئەتراپىمىزدىكىلەرگە مۇشۇ داۋانى تېخىدىن بەك ئاڭلىتىپ، مۇشۇ ھەممىمىزنىڭ بىر، يەنى بۇرۇن تارتىپ تۈرك بولغانلىقىمىزنى ئاڭلىتىپ، مۇشۇلارنى تېخىدىن بەك ئۆزىمىزگە مۇشۇ داۋا قازاندۇرالايمىز دەپ ئويلايمەن. تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر ياشلىرىنىڭ ئاشۇ تۈرك ياشلىرىغا مۇشۇنى ئاڭلىتىش ئۈچۈن قىلغان ئىشلىرى يېتەرلىك دەپ ئويلامسىز؟ بىر نەچچە يىل بۇرۇن بەك يېتەرلىك ئەمەستى. ھازىر مۇشۇ ياشلار ئۆزى چىقىپ، ئۆزى كەندى ھېلىقى ئىنستاگرامدا، تىۋىتتېردا ئۆز سەھىپىلەرنى قۇرۇپ، مۇشۇ داۋانى ئاڭلىتىش ئۈچۈن تۈركچە نۇرغۇنلىغان سەھىپىلەر بار ھازىر. لېكىن مەنمۇ شۇنداق بىر نەچچە يىل بۇرۇن قارىغان ۋاقىتتا ھازىر تېخىدىن بەك ياخشى، لېكىن بۇنىڭدىن بەك ياخشى، بۇنىڭدىن بەك يەنە جىقلا سەھىپىلەر ئېچىلىپ، تېخىدىن بەك ھېلىقى مۇشۇ تۈركلەر، تۈرك ياشلارغا ئاڭلىتىش ئۈچۈن تېخىدىن بەك بەل قويۇۋەتمەي، تېخىدىن بەك تىرىشىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. رەھمەت. سىزنىڭ ئەمدى كەلگۈسىدە بىرەر بۈيۈك بىر پروجېكتلەرنى قىلىدىغان بىر پىلانىڭىز بارمۇ؟ مېنىڭ كەلگۈسىدە مەكتەپنى ئۆگەنگەندىن كېيىن ئارزۇيۇم ھېلىقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرىپ، مۇشۇ دۆلىتىمىزگە، شەرقىي تۈركىستان، مۇشۇ بىزنىڭ داۋالىرىمىزنى ئاڭلىتىش، شۇ يەردە شۇ نىشانىم بار. شۇنىڭ ئۈچۈن مەكتەپنى تۈگىتىپ بولۇپ، چەت ئەلدە ماگىستىرلىقنى ئوقۇشنى ئويلىشىۋاتىمەن، ئىنشاللا. ئىنشاللا، گۈزەل. مۇھاجىرەتتىكى ياشلارغا دەيدىغان يۈرەك سۆزلىرىڭىز بارمۇ؟ مۇھاجىرەتتىكى ياشلارغا يۈرەك سۆزۈم، ئۆزىمىزنى تېخىمۇ بەك يېتىلدۈرۈشىمىز كېرەك. مۇشۇ داۋانى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئەتراپىمىزدىكىلەرگە توختىماي ئاڭلىتىشىمىز كېرەك. چۈنكى بۇ بىزنىڭ ھېلىقى قەرزىمىز، چۈنكى مەجبۇرىيىتىمىز بۇ داۋانى قەتئىي ئۇنتۇپ قالساق بولمايدۇ. بولۇپمۇ ھەم داۋانىڭ يان تەرىپىدە ئۆزىمىزنىڭ تىلى، كۈلتۈرى، مەدەنىيىتى، مۇشۇلارنى قەتئىي ئۇنتۇپ قالماي بىز ساقلاپ قېلىشىمىز كېرەك. چۈنكى ۋەتەندە كامپلارغا نېمە قىلىپ، بىزنىڭ مەدەنىيىتىمىز يوق قىلىۋاتقان مۇشۇ ۋەزىيەتتە بىز مۇشۇ يەرگە كېلىپمۇ ئۆزىمىزنىڭ بولۇپمۇ تىلىمىزنى، مەدەنىيىتىمىزنى ئۆزىمىز ئۇنتۇپ قالساق، ئۆزىمىز يۈز كېلەلمەيمىز. ھەم بولۇپمۇ ۋەتەندىكىلەرگە قەتئىي يۈز كېلەلمەيمىز. شۇڭا ئۇنىڭ ئۆزىمىز يېتىلدۈرۈشنىڭ ئەتراپىدا قەتئىي كۈلتۈرىمىز، بولۇپمۇ تىلىمىزنى قەتئىي ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئۇنىڭ سىرتىدا، مەكتەپكە، ئۇنىۋېرسىتېتقا كىرمەكچى بولغان ياشلارغىمۇ شۇ قانۇن ئوقۇشنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى قانۇن بەك مۇھىم بۆلۈم، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بەك قانۇن ئوقۇپ نېمە قىلالىغانلار يوق. چۈنكى شۇ داۋامىزدا ئەڭ مۇھىم نۇقتا قانۇندا ئىلەرلىشىمىز كېرەك. چۈنكى خىتاي ئۆزىنىڭ قانۇنى بىلەن ئۆزىنى يەڭمىسەك، باشقا تۈرلۈك بەك تەسراق تۇرىدۇ ھازىر. شۇ ئۆزىنىڭ قانۇنى ھەم خەلقئارا قانۇنلار بىلەن شۇ خىتاينى شۇ توغرىسىدا نېمە قىلالايمىز، مەغلۇپ قىلالايمىز دەپ ئويلايمەن. شۇ ياشلارغا تەۋسىيەڭىز، ياخشى ئوقۇش، ئاندىن كېيىن قانۇن كەسپىدە جىقراق ئوقۇش. گۈزەل. چىقىرىپ زىيارىتىنى قوبۇل قىلغىنىڭىزغا رەھمەت. سىزنىڭ بۇندىن كېيىنكى ھەممە ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمەن. پىلانلىرىڭىزنىڭ ئەمەلگە ئېشىشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت ھەدە، سىزگىمۇ بەك رەھمەت. دىتىمنى چېلىشماقتا يولۇمدۇر، دېدىم ئۆتكۈر نېمە؟ دېدى قۇلۇمدۇر. دېدىم ساتارمۇسەن؟ ئۇ دېدى.